Okay. تمام يا شباب. عبد الرحمن، يا ترى الكفر باين؟ اه دكتور، نشف. اوكي، بيرفكت. النهارده ان شاء الله باذن الله هنكمل الليكتشرز اللي احنا بداناها الاسبوع اللي فات بتاعه statistics and probability for engineering theory and the applications. ان شاء الله باذن الله النهارده I want to speak with you about the contents a little bit. لاحظ ان chapter 1 احنا already finished last week. اتكلمنا على الديفينيشنز. كان محمود بيسال من شويه هو انا المفروض احفظ الديفينيشنز دي ولا it's enough for me to understand it very well. المطلوب الاثنين، وكان باشمهندس محمود بيسال في كده، المطلوب الاثنين افهمهم كويس قوي ويبقى بقدر ان انا اصيغهم بشكل كويس. انت مش هتكتب in the final exam لانه هيجي multiple choice questions, MCQ questions, multiple choice, but you have to understand it very well علشان to choose the most appropriate answer بالنسبه لك يبقى الامر سهل. برضو انا before recording انا كنت بقول للشباب انه يفضل الاسبوع اللي فات، يعني خلينا نقول من النهارده، حاول please راجع على شابتر واحد كويس، بعدين لازم تذاكر شابتر 2 كويس جدا. النهاردة إن شاء الله من غير مقاطعة أنا هحاول أشتغل على chapter 2 معاكم. إذا قدرت أغطي كمية مناسبة هخلصه النهاردة، otherwise هسيب منه جزء أكمله المرة اللي جاية إن شاء الله. لو أنا جيت أتكلم على chapter 2، chapter 2 من ال chapters really very important وبيؤكد على what we did or what we talked or spoke about in the previous lecture. خلي بالك إن إحنا اتكلمنا المرة اللي فاتت in general in statistics we have three stages if you remember. عندنا three stages. Stage number one, planning stage. ودي you do it in office. انت بتعملها في المكتب. بتقعد to plan. انا I will collect مثلا السامبل بتاعتي بcertain technique. برتبه. بتدرمن الكروز بتوعك. او بتحدد انت هتعمل ايه in lab. اذا كان الشغل بتاعك in labs. الحركة اللي بعديها او الخطوة اللي بعديها you collect data either from field. ياما بتجمع البيانات بتاعتك من الموقع or you get your data or results after finishing your experiments in labs. بعد ما بتكسر مكعباتك او بتعمل اي experiment in lab بتاخد الداتا بتاعتك وبتجمعها. Stage number three وهو ان انت to analyze الداتا بتاعتك. Chapter 2 بيتكلم من النقطة دي. انت جات لك السبريتشيتس يعني وصلتك الداتا بتاعتك رو، يعني البيانات اللي انت كنت interested ان انت to gather them or to collect them انت you already collected them. خلاص الداتا وصلتك. عايز start to make an analysis for these data. اول منزل هنا هيبدا يكلمك على ال learning objectives اللي المفروض after finishing this chapter should be in mind. رقم واحد summarizing qualitative variables or qualitative data with frequency and relative frequency tables. ازاي هقدر to summarize qualitative data؟ لو انا عندي مجموعه من الداتا وصلتني وهي التايب بتاعها qualitative. If you remember what we mean about qualitative data, qualitative data all types of data that can't be reported numerically. يبقى انا عرفت الداتا بتاعتي خلاص. يبقى اذا I want to summarize them. رقم اتنين display a frequency table using a bar or by chart. ازاي اقدر to represent الداتا بتاعتي بشكل بسيط if you, عشان لو انت عايز تعرضه على حد او to speak about it with certain audience يبقى تقدر انك تعمل ده. Chapter الجزء الثالث او ILO number 3 summarize quantitative variables or frequency and relative frequency distributions. النوع الثاني من الداتا، لو جات لك داتا مثلا من labs او داتا can be reported numerically ازاي اقدر to express these data بشكل انها تظهر قدامي واقدر اعمل لها suitable frequency distribution representation like the histodiagram او the frequency polygon or by chart if you like so. يبقى اذا الشابتر ده بيتكلم على بدايه stage number 3. We are organizing data summarizing both types of data.
either qualitative or quantitative. انزل معايا هنا بيكلمك بقى احنا هنعمل ايه هنا. بيقول data is organized by constructing a frequency distribution. يعني الداتا انا بنظمها عن طريق ان انا بانشئ frequency distribution table، اي جدول توزيع تكراري بالعربي، frequency distribution table. table هبدأ احط فيه الداتا بتاعتي organized بشكل مرتب، وبالتالي اعرف الاعداد والfrequency اللي هو التكرار بتاعها. هيكمل هنا الديفينيشن بيقول لك a frequency distribution for a data set is a table listening groups into which the data are derived into classes. يعني عبارة عن جدول موجود فيه rows، أبسط حاجة الrows دي مترتب فيه الداتا بتاعتك as numbers assigned to each row. بيقول the number of observation occurred in each class is the frequencies، عدد الداتا اللي انت جمعتها في كل صف او الاعداد اللي انت حطيتها في كل صف هو ده التكرار بتاع الobservations بتاعتك. بيقول الداتا دي الهدف منها from which we can derive probability and find or find the measures. دي البداية ان انا اقدر احسب الميجرز المختلفة اللي انا هدرسها بعد كده down the road، وفي نفس الوقت اقدر to derive probabilities if we like زي ما نشوف دلوقتي. انا هتكلم الاول على qualitative data. الكواليتيتيف داتا اللي هي الداتا اللي كانت بي اكسبريست نيوميريكالي. هنا بيعرف لك الفريكوينسي ديستريبيوشن انا كلمتك عليه فوق، ده برضو بيدي لك ديفينيشن تاني اسهل شويه. فبيقول لك الفريكوينسي ديستريبيوشن از تابيوليت سمري اوف داتا شوينج ذا نمبر اللي هو فريكوينسي اوف ايتيمز ان ايتش اوف سيفرال نون اوفرلابينج كلاسز. معنى ده حلو قوي، هو مقسم التيبل لمجموعة من الانترفلز أو مجموعة من الروز أو مجموعة من الكلاسز أو مجموعة من الكاتيجوريز كلهم سيم مينينج. خلي بالك there is no overlap. يعني إيه؟ يعني ما فيش داتا مشتركة between any of these group، ما فيش داتا مشتركة between أي اتنين على الأقل من هذه الجروبس، كل جروب منفصل عن الجروب اللي بعديه. انزل معايا هيكلمك يعني ايه relative class frequency، والrelative class frequency هو capturing the relationship between the frequencies and the total number. يعني انا بمسك كل frequency او كل عدد اقسمه على sample size بطلع relative frequency، والdefinition بتاعه مهم. خلي بالك الdefinitions دي مهمة. بيقول you can convert the class frequency to relative class frequencies to show the fraction of the total number of observation in each class. A relative frequency captures the relationship between a class frequency and the total number of observations. يبقى ايه هو relative class frequency؟ هو capturing the relation between the class frequency with total number of observations. المثال ده ظريف قوي، انا لما شفته قلت لا لازم احطه لك. طبعا خلاص هو هنا بيكلمك على برضو بيشرح بيتكلم على الكواليتيتيف داتا، بيكلمك على البار تشارت اللي هو الشكل اللي انا بعبر عليه عن الداتا بتاعتي، وهنا مدي لك سمرايزيشن للبار تشارت. انا افضل ان احنا هنشوفه كمان شويه صغيرين، هيبقى ظريف قوي بالنسبه لك. هنا ده الديسكريبشن بتاعه. Bar chart that simply is a relation between a horizontal axis and the vertical axis. The horizontal axis موجود عليه qualitative data اللي انت بتحطها، observations اللي انت جبتها. طبعا بيبقوا separated عن بعض لان زي ما انت عرفت من المرة اللي فاتت ان qualitative data it has no logical order، ملهاش ترتيب منطقي، فبالتالي اقدر افصلهم عن بعض. بعدين on the vertical axis موجود الفريكوينسيز اللي هو عدد مرات التكرار، وباجي قدام each value بعمل زي ريكتانجل كده بيعبر عن التكرارات او الفريكوينسيز اللي هي relative للobservation اللي انت بتتكلم عليها. خلينا نشوفه احسن على مسألة هيبقى واضح قوي. خلينا نتكلم على الاكزامبل اللي انا كنت بقول لك عليه الصغير ده. بيقول لك suppose that Mr. Paul wants to summarize last month's sales by location. Mr. Paul ده عنده صاله كبيره قوي، او هو شغال في شركه عندهم سيارات كتير،
It's a franchise, فموجود في أكتر من مكان. فبيقول لك the first step is to sell the vehicle sold last month according to their location and then tally or count the number sold at each of the four locations. هو كاتب لك أهو تينوستا وبعدين أولينا شيفيلد and كين. أربع مدن لأربع معارض الشهر اللي فات عملوا سيلز. فهو رجع له في المكتب يعني الداتا اللي بتعبر عن النمبر اوف سيلز فور ذيس فور لوكيشنز فور ساتش كامباني. بيكمل بيقول ذا فور لوكيشنز ار يوز تو ديفلوب ا فريكوينسي تيبل. هو هيوزع مبيعات السيارات اللي خارجه من المعارض دي تبعا لفريكوينسي تيبل. يوريك ازاي هيبدا يعمل فريكوينسي تيبل. بيقول with four mutual exclusive distinctive clauses. أنا الجزء ده فعلا عايز أقرأ معك ال couple of lines دول عشان أأكد على المعنى بتاع mutual exclusive اللي أنا اديته لك المرة اللي فاتت. If you remember in the previous lecture I stated for you we have two main definition mutual exclusive and collectively exhaustive. وأنا اتكلمت على كلمة mutual exclusive in all data, الداتا بتاعتك if it appear in one category it will never appear in other categories. يعني لو انا الداتا بتاعتي حطيتها في الكاتيجوري نمبر 1 او certain observation قراءه محدده حطيتها في الكاتيجوري نمبر 1 it will never appear again in any categories. ده معنى كلمه mutual exclusive. collectively exhaustive معناها ان كل observation موجوده عندك في السامبل او في الريكورد اللي وصلك لازم يتوجد لها مكان محدد موجود في الفريكوينسي تيبل. فهنا هيكمل اهو بيقول ايه. خلينا نعيد الجزء ده. بيقول the four locations are used to develop a frequency table with four mutual exclusive distinctive classes. هيبقى فيه موجود فيه أربعة classes, أربعة rows, أربعة categories تبعا للlocation تينوستا, ألينا, شيفيلد, أوركين. بيقول okay. Mutual exclusive classes means that a particular vehicle can be assigned to only one class. لو أنا عندي عربية محددة, العربية أنا بالنسبة للشركة بتبقى VIN number, يعني في رقم assigned لكل عربية بالبرودكشن من المصنع بتاعها. فهو أي عربية من العربيات اللي اللي انباعت خلال الشهر اللي فات according للفور locations هي assigned لمكان واحد. كلمة mutual exclusive دي معناها إيه؟ إن العربية دي a particular vehicle can be assigned to only one class, تدخل في مكان واحد, ما فيش عربية هتنباع في مكانين أو هيحصل فيها لخبطة. ده معنى كلمة mutual exclusive. In addition, the frequency table must be collectively exhaustive. يعني إيه collectively exhaustive؟ يعني each car sold last month should be distributed on one of the four places, على واحد من الأربع أماكن دول, يا إما تينوستا يا إما أولين يا إما شيفيلد يا إما كين. باشمهندسين أنتم متابعيني مركزين قوي معايا؟ عبد الرحمن, محمود, أيوة دكتور مع حضرتك. أعتقد أن الأمور بسيطة, هي محتاجة بس سنة التركيز, أرجوك ما تسرحش مني. خليني أخذ attendance just a second please. Okay, perfect. تمام. بيقول بيكمل بيقول لك that's every vehicle sold last month is accumulated for the table. If every vehicle included in the frequency table, the table will be collectively exhaustive and the total number of vehicle will be 180. أنا تعمدت إن أنا أرى الباراجراف ده من قبل ما أنت تشوف الشكل. على فكرة هو مع الباراجراف ده موجود 180 VIN number. كل نمبر من 180 VIN number يعني 180 عربية. Each car is مكتوب هي اتباعت فين, يا ترى في الشوروم اللي في تونستا ولا الشوروم إن أولين ولا اللي موجودة في تيلي ولا في كاونت. دول الأربع مدن. لو أنا نزلت أبص, لو الداتا دي كانت موجودة قدامك كانت هتتعبك قوي, هتلاقي
أرقام كتير جدا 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 مكتوبة، وكل رقم طويل، كل رقم 14 رقم ولا 16 رقم، ده الفين نمبر، موجود فيه الموديل والميد والتايب ورقم الموديل ورقم الموتور وفيلم كده يعني. طيب إيش الفين نمبر؟ موجود وموجود فيه المكان. الراجل على طول هنا في المسألة دي علشان بس الأمور تبقى أسهل بالنسبة لك، راح على طول رحلك، والله أنا عندي الولايات بتوعي كين أولين شيفيلد تونيستا، ولقى ركتب العربيات كل فين نمبر اتباع من أنهي شوروم، فلقى إن كين مثلا عملت 52 كارز تم بيعهم ريلاتيف لكين، طبعا none of these cars will appear in any of the other categories. ده معنى كلمة Mutual Exclusive يوسف، وإن كل ال 180 cars اللي هم sold last month تم توزيعهم كاملين على الأربعة دول: Olin 40، Chevrolet 45، Tenusta 43. أنا ليه استفسار قبل ما أكمل، يا ترى عبد الرحمن كان هيفرق معاك لو أنا حطيت Chevrolet في الأول وبعدين Olin وبعدين Kane وبعدين Tenusta؟ كان هيفرق معاك حاجة بالنسبة للتيبل ده؟ لا لا. والكلام ده منطقي لسبب، لأن أنا عارف أن الداتا دي اللي موجودة قدامك اللي هي كين وأولين وشيفيلد وتنستا، الداتا دي qualitative داتا relative لمدن اللي موجود فيهم الشورومز اللي هو بيتكلم عليه. لاحظ أن لو جمعت number of cars they must equal to the total number اللي هو 180. لو جمعت 52 زائد 40 زائد 45 زائد 43 هدي لك 180، وده كمان باي لوجيك. انت بعت 180 عربية متوزعة على الاربع فروع، ادي القيمة بتاعته. انزل معايا التيبل اللي بعديه، طبعا الباراجراف ده كان بيكلمك يعني ايه ريلاتيف فريكوينسي. طيب لو انا عايز احسب الريلاتيف فريكوينسي ده، ريلاتيف فريكوينسي احسبه ازاي؟ سمبلي الريلاتيف فريكوينسي هو بسهولة خالص انك تحسب ال fraction او ال division بتاعت each number of these frequencies، الارقام دي اللي اسمها frequencies اللي هي number of cars، على total number. يعني الفريكوينسي بتاع كين، relative frequency بتاع كين هيساوي 52 divided by 180 اهي. أولن ال relative frequency بتاعها 40 divided by 180، Chevrolet 45 by 180، Tenusta 43 by 180. يعني ادي الارقام بتاعتك. طبعا ريمارك ان sum of relative frequencies must equal to 1، وانت معرض لأسئلة زي دي لان ده بيفهمني ان انت فاهم الريلاتيف فريكوينسي ده. انت اكنك جبت البروبابيليتي، قسمت النمبر اوف كارز على التوتال سامبل سايز او على التوتال سايز او على التوتال نمبر، فاصبح الريشيو او البيرسنت الريشيو اللي طلع قدامك دي بتريبريزنت البروبابيليتي او الاحتمال. لذلك الريلاتيف فريكوينسي از كلوزلي ريليتد تو بروبابيليتي، هما الاثنين حاجه واحده، ولازم لما اجمعهم مع بعض يساوي 1. خلي بالك، خلي بالك مصطفى، خلي بالك ان لو انا جيت اجمع الارقام دي وانا عامل ابروكسيميشن ممكن ما يبقاش مجموعهم 1، ممكن يبقوا less than 1 بفراكشنز او more than 1 بفراكشنز. اوعى تعمل كده، لازم تكتبه بواحد، لانك انت فاهم regardless عن الارقام ان sum of relative frequencies بيساوي 1. كمان معلومة بسيطة قوي، انا ممكن اجيب البروبابيليتي، يعني مثلا لو انا قلت لك ايه، خلاص بلاش دي دلوقتي، خليني اتكلم على البروبابيليتي في المثال اللي جاي، هيبقى اسهل واوقع بالنسبه ليك. الاكزامبل اللي احنا شفناه دلوقتي مشروح فيه ازاي بعمل النمبر اوف كارز او ازاي بطلع فريكوينسيز ويعني ايه كاتيجوريز وازاي حولتهم لريلاتيف فريكوينسي. تعال نبص على المثال اللي بعديه طبعا، او قبل ما حتى ما اخش فيها. طيب انا لو حبيت تو ريبريزنت الداتا دي، طبعا تخيل كده يا عبد الرحمن ان انا مدي لك الاي 4، الورقه الاي 4 دي موجود فيها 180 نمبرز اسايند الاتش كار تم بيعها اللاست مانث. طبعا عمليه مجهده جدا، وانا لو حبيت اوريها لحد او اعرض الداتا او الاوتكم ده على اي حد from my superiors او بعرضها as an achievement for this company محدش هيفهم حاجه.
لكن مجرد ما انا حطيتهم في الشكل اللي قدامك ده اللي هو الفريكوينسي تيبل بضربة عين كده، مين اكتر شروم باعت سيارات اللاست مانس، مجرد ما اضرب بص من غير بذلت مجهود، انت بذلت مجهود بدون مجهود على طول كين. Which one is the least of them؟ هيبقى أولين. طيب مين محتاج to promote or to recognize the workers أو السيلز بيرسونال اللي موجودين فيها؟ كين. مين محتاج انك تبص عليه شوية بالنسبة لانه يحسن يعني يبذل مجهود شوية انه يحسن السيلز بتاعته على سبيل المثال على طول مثلا أولين. يبقى إذن بمجرد النظر. بس في ناس كمان مش بتحب التيبلز دي، وبعدين خلي بالك ان افتر اول دول جاست اونلي فور جروبس، فبالتالي التيبل سهل على عينيك انها تشوفه، مفيش ريبيتد فريكوينسيز. طيب اسهل واسهل من التيبلز دي لو انا عملت البار تشارت اللي قدامك ده. البار تشارت بيتهيأ لي انت مش محتاج حتى انك تبص، يعني بص انت بتعمل كده بعينك كده واضح ان كين اعلى شيء، واضح ان اقل سيلز was made last month the ones in Allen، واضح ان السكند افتر كين الشيفيلد. يبقى اذا بمجرد رمية عين وضح عدد المبيعات بتاعت الفيكلز بتاعتك، وفي نفس الوقت وضح الشكل. عشان كده البار تشارت ده او الريبريزنتيشن اوف داتا انتو اتشارت زي ده، البار تشارت ده من اسهل ما يمكن واكتر حاجة تعرض بيها تريبريزنت الداتا بتاعتك in front of various types of audience، توضح الحاجة اللي انت عايزها لاكتر عدد من الناس المستقبلين منك، even though لو هو الليفل بتاع الإدكيشن بتاعهم مختلف، انت after all عايز تعرض الداتا والناس تستوعبها. لو انت بتتكلم على your superiors ممكن يعني رؤسائك او مرؤوسيك او الناس اللي فوقيك او بتعرض عليهم الموضوع بسرعة، انت ما عندكش luxury of time to speak a lot or to talk a lot، هو مجرد انك تريبريزنت ده وهم كلمتين من الشكل واضح ان كين اعلى حاجة حتى من قبل ما تنطق. مجرد ما يضرب عينه هيقول لك دي كذا، ويقول لك على تستنى واحدة امال اولين دي ليه عاملة كده، لو انت بتعرضه على سي اي او بتاع الشركة او خلافه يبقى احنا محتاجين نبص هنا شوية على سبيل المثال. تعال بقى نشوف برضو المثال اللي جاي ده مثال from scratch ومن الامثال اللي انا بحبها قوي. المثال ده هنقراه سنة بسنة ونمشي فيه القصة، ده بيديك القصة بالظبط. شباب for the time being، اي حد عنده اي استفسار، اي حد يحب يسالني احمد فتحي؟ ها هو كل المسائل بتيجي على شكل تيبلز ولا هيجي لك حاجات كتير قوي؟ يعني الجزء اللي انا فيه ده ممكن ادي لك مساله شويه من النمبرز، كمان شويه هتكون خدت بيانات اكتر ممكن تبدا تتعامل مع تيبلز مع على طول يا محمود. اوكي طبعا ممكن اسالك يا محمود يعني ايه relative frequency، مش هقول لك سمعه، هدي لك الديفينيشن ومتكمل بتوين المالتيبل تشويس. فهمني يا محمود ايه الفرق بين الفريكوينسي والrelative frequency؟ frequency is the number of observation، relative frequency it captures the relationship between the number of observation and the sample size او total number of observations. معايا محمود؟ تمام يا دكتور. طبعا برضو مفهوم انك فهمت دلوقت انه one of the best method to represent a qualitative data is the bar chart يا حودة. معايا مي؟ مي حاتم متابعاني؟ مش هي المفروض تكون quantitative؟ اوكي اتفضل يا فندم. مش المفروض تكون quantitative data مش qualitative؟ انا عمل لها representation على الاماكن with respect to the location. ده هو ال number of vehicles اللي انت شايفها بتتكرر قدامك ده بتعبر عن التكرار اللي حصل في اللوكيشن. انا مش interested في الكارز by itself، انا interested في اللوكيشن اللي did the best job possible last month.
معايا جميل؟ تمام. بس برضو خلي بالك ان المثال ده اول مثال بالنسبة لك، تعال ناخد اللي جاي ده احسن، هيوضح لك امور كثيرة ممكن تكون موجودة في دماغك. المثال example 2.1 بيتكلم ان انت عندك 25 army indicates were given a blood test to determine their blood type. انا عندي كتيبة من التروبس، المجموعة التروبس دي لازم بيبقى فيها health care unit. الهيلث كير يونت دي لازم ممكن يحصل كاجواليتيز، ممكن بعضهم ينصاب او حاجه تحصل، فلازم يبقى بريبيرد. فهو عايز يعرف البلاد تايب بتاع الجنود اللي موجودين عنده، واكتر عدد من فصائل الدم ممكن يوفروا في الهيلث كير سنتر اللي موجود عنده. فبيقول إيه؟ 25 army indicates were given a blood test to determine their blood type. أنا خدت سامبل ب 25. فالأرقام أو يعني الداتا اللي ظهرت قدامي A B B A B O O O B A B B B B B B O O O O. أنت فهمت إيه؟ ولا حاجة. أدي الداتا اللي جت لي أو وصلتني from lab أو from field. خلاص انا مسكت الناس دي، حللت فصيلة الدم بتاعت كل واحد وكتبت. انا I don't care about his name or his age. هو كل individual بالنسبة ليا البلد تايب بتاعه. فالداتا اللي وصلتني 25 زي ما انت شايف، مش عارف اخرج منهم بأي حاجة. طيب ايه required لو انا عندي حاجة زي دي او عايز to summarize الداتا دي؟ Number one, to construct a frequency distribution for the data supporting cumulative and relative frequency. أنا عايزك تعمل لي table to summarize the data T in this table. بحيث يبقوا مترتبين ظاهرين قدام عينيا. بعدين الفريكوينسي ديستريبيوشن تيبل اللي انت هتعمله ده أنا عايزه to support frequency وrelative وcumulative. تعالى انزل شوية. Draw a suitable graph to represent the given data. اديني شكل يعبر عن الداتا اللي موجودة عندك من تشوز. يعني طبعا احنا بالنسبة لنا انا هفضل دايما زي ما تشوف كمان شوية البار تشارت. What is the probability of having a soldier with blood type O؟ احتمال ان واحد من الجنود يكون فصيل الدم O. هفهمك وهتكلم اكتر على probability كمان شوية صغيرين. انزل هنا بيقولك what is the probability of having a soldier with blood type other than A or B. لو عندك أي جندي فصيلة دمه تختلف عن الA والB احتمال كده. انزل معايا. أول خطوة هعملها لازم أرتب الداتا دي في الفريكوينسي تيبل بتاعي. طيب هرتب الداتا دي in this frequency table إزاي؟ هروح جاي أروح كاتب اختار الداتا. بص على الداتا بتاعتك. هو الأوبزرفيشنز بتوعي A و B A B O. أدي الفور blood types في أسهل طريقة فيهم، لا O negative ولا O plus ولا مش عارف إيه. هاتهم على طول الO والA والA B زي ما أنت شايف. رحت دخل على طول كاتب A B O A B. السؤال ماي، تفتكري هيفرق لو أنا كتبت A B O A B مثلاً؟ يفرق حاجة يا مي؟ لا مش هتفرق. ليه مش هتفرق؟ لأن الداتا اللي موجودة قدامي qualitative and ملهاش logical order. فأنا ممكن أحل المسألة دي كعمر وأبدأهم ب A و B و O A B. ممكن محمود يبدأ ب A B B A O. ممكن خديجة تبدأ ب O B A بعدين A B. كل واحد فينا ممكن يحلها زي ما عايز. الحركة اللي بعدي أنا هبدأ أكتب التالي. يعني إيه التالي؟ التالي يعني الحصر. إزاي أقدر أوزع الأرقام دي أو الأوبزرفيشنز دي أو الداتا اللي وصلتني into these categories. همسك القلم بتاعي واجي على أول حاجة A، أروح داخل في الكلاس بتاع الـ A وأروح حاطط شرطة. بعدين B، أروح داخل على بي وحطت another mark. بعدين ظهر بي تاني يبقى ده second mark. بص كده ده الشرطة التانية بتاعت البي. بعدين الرقم اللي بعديها أو الobservation اللي بعديها AB، يبقى أنا هنزل تحت وروح حطت على الAB mark.
بعدين ظهر او رحت رايح على الاو حاطط مارك. المفترض كل أربعة ماركس الخامس يكون بالعرض، بس أنا مش جاي لي كيف إن أنا شد الخط اللي بالعرض ده، فلذلك عملت إيه؟ كل خمسة observations سبت مسافة وبدأت من أول وجديد. طبعاً همشي أخلص الداتا دي كلها، يعني هيجي لي مثلاً for the second row OO، يبقى أنا هنزل كده هو هنا أروح حطت أدا مارك وأدا مارك، وأنا بصغر كل مارك عن التاني بحيث يبقوا واضحين جداً قدام عينيك إنه دول 5 marks. يبقى يا إما أحط 4 marks والخامس يبقى أفلهم وأسيب مسافة أو inclined، بعدين أسيب مسافة وأبدأ تاني من أول وجديد. ده هيفرق معايا in count، مش هفكر في الأعداد، هيبقى أسهل قوي في العدد طبعا. وهكذا لغاية لما خلص كل الداتا اللي موجودة معايا. شباب، حدوا الاستفسار لغاية ما أنا واقف هنا؟ الأمور واضحة؟ تمام يا دكتور. حبيبة، كله تمام؟ حسن السيد معايا؟ أيوة جورج. تمام يا دكتور، تمام تمام. أوكي. معلش ينفع تاني انا هعمل الاربع شروط على الست ايه؟ جورج بص كده، اول observation انت شايفها اللي ايدي تحتها مكتوب ايه؟ ايه؟ يبقى انسى ننسى كل دول، انا هروح داخل على الاي واروح شادد علامة، عامل مارك كده خط، بعدين البي اروح نازل قدامها عامل خط، تظهر بي كمان اروح يبقوا بقوا خطين، اي بي اروح شادد خط، يظهر الاو اروح عامل خط، ظهر او واو يبقى جنب الخط القديم هعمل كمان خطين، كده اصبح ثلاث خطوط. البي نفس الكلام، هرجع احط المارك بتاعتي وهكذا. اللي انا بقوله يا جورج ان كل اربعة خلي الخامس بتاعهم مايل، او كل خمسة سيب مسافة وابدأ من اول جديد. اللي انا بعمله ده انت كنت بتعمله زمان، لما فاكر لما كنت في المدرسه وكانوا بيعملوا جروب ليدر، كانوا ساعات يعملوا الكشن، ما عملوش عندكم كده؟ كانوا ساعات يحتاجوا جروب ليدر للفصل، اللي هو كانوا بيسموه رئيس الفصل ولا مش عارف مشرف الفصل حاجه كده يعني. كان تيجي المدرسه في حصه one of the activity classes وتبدا تقول لك بقى ايه، اعملوا الكشن ومين يحب تو الكت هيمسيلف تو بي مثلا جروب ليدر بتاع الفصل 1 واحد ولا ولا وات ايفر، وتبداوا تعملوا الكشن. هي نفس الفكره بالظبط، انا بعمل تيلي اللي هو الحصر. طبعا بمجرد ما تضرب عينك التيليز دي اقدر احولها لفريكوينسيز. يعني انا دلوقتي العينه اللي موجوده قدامي دي، خلي بالك هقدر احول دلوقتي التيلز دي انتو نمبرز، لارقام. انا بحكي القصه من البدايه خالص. طبعا دول كده خمسة، اللي تحتيهم دول خمسة وشرطتين، يبقوا دول كده بقوا 7. شوف بسهوله قوي، انا ما ببصش على خلاص دي 5، ده 5 ودول 4 يبقى ده معناه ده 9، دولت كده 4 يبقى ب4. اهو انا كده جبت الفريكوينسي. يبقى أسهل طريقة علشان أقدر أجمع الداتا دي وحولها لفريكوينسي، أروح الأول أعمل التيلي. مجرد ما أنا عملت التيلي خلاص قدرت أحولهم لفريكوينسيز. دلوقتي بمجرد ما أنت عملت، لذلك ده اسمه فريكوينسي تيبل أو فريكوينسي ديستريبيوشن، لأنك عملت التوزيع ديبند على التكرار. الأول وأنا بضرب عيني على الأرض، على الobservations دي، على الremarks دي، على الداتا اللي موجودة قدامي، مفيش حاجة واضحة مين أكتر حاجة منتشرة من اللي بعديها. وخلي بالك إن دول 25 واحد بس، يعني دول لو 500 واحد أنت هيحصل لك خلل عقلي، لكن مجرد ما أنا حطيتهم بالشكل اللي موجود قدامك اضرب عينك كده، إيه أكتر blood type exist؟ أكتر blood type متكرر هو مين؟ O. مين أقل blood type متكرر عندك في التروبس between these troops؟ AB. يبقى أنا أول حاجة كده ألاحظها إن بمجرد معيني ضربت هنا عرفت على طول مين أكتر observation ومين أقل observation. أكتر حاجة متكررة O، غالبية الجنود اللي موجودين فصيلة دمهم O،
الريس اللي احنا موجودين فيه اكتر حاجة او. يبقى انا محتاج ان انا اوفر مثلا اكياس دم من او اكتر من اي تايب تاني من البلد تايبس اللي موجودة عندي، لان ده الاعلى probability انه لو حد انصاب او احتاج احتاجه، فيبقى ده محتاجه انه يتوفر اكتر. يبقى اذا انا حطيت هنا الفريكوينسيز زي ما انت شايفين. For sure لو انا جمعت الفريكوينسيز دول all together، يعني قلت 5 plus 7 plus 9 plus 4، they must equal to 25. ليه قلت must مستر جورج؟ ليه لازم غصب عنهم لو انا جمعتهم يبقوا 25؟ ليه لازم؟ لان sum of all frequencies ده بيساوي sample size، عدد العينة 25 واللي انت وزعته 25، يبقى لازم لما اجمع الفريكوينسيز يساوي 25. طبعا لو جيت تجمعهم لقيتهم بيدوا number different than 25، يبقى انت اكيد غلطت في دول. اي مشاكل مع اي حد؟ في اي حد عنده اي حاجة مش واضحة او في ها حبيبة؟ تمام؟ ها اوكي شباب، انت لازم المايك بتاعك يكون جاهز ان انا اندع عليك في اي لحظة ترد عليا. فارس معايا؟ مع حضرتك يا فارس؟ اوكي طبعا لو انا جمعتهم هيساوي 25، يبقى انا دلوقتي عرفت ان السم اوف فريكوينسيز بيساوي السامبل سايز. انزل للمرحلة اللي بعديها. انا عايز، انت كده شفت يعني ايه فريكوينسي. طيب انا عايز اجيب ريليتيف فريكوينسي. ازاي اجيب الريليتيف فريكوينسي؟ سمبلي وي ويل ديفايد ايتش نمبر على السامبل سايز. يبقى انا اروح جايب 5 اوفر 25، 7 اوفر 25، 9 اوفر 25، 4 اوفر 25. فور شور ماثيماتيكالي لو انا جيت دير سم جمعتهم مع بعض لازم يساوي بوزيتيف 1. If you want to try it, Khadija, it's going to be 5 plus 7 plus 9 plus 4. لو أنا جمعت 5 و 7 و 9 و 4 على بعض، هلاقيهم ب 25 divided by 25، يبقى result بيساوي 1. يبقى أنا جبت relative frequency. خلي بالك، خلي بالك يا خديجة، إن لو في أنا وين إحنا واقفين هو داخل الهيلث كير سنتر ده، وبعدين لقيتهم جايبين جندي مصاب وداخلين عليا، فأنا واقف كده بفكر أو give فالي what is the probability that this soldier with a blood type O، إيه احتمال إن الجندي ده يبقى blood type O؟ في لحظة يا خديجة هتضربي عينك على ال relative frequency قدام O يبقى 0.36. what is the probability that the injured soldier with blood type B، معايا محمود، إيه احتمال إن الجندي اللي انصاب ده تكون فصيلة دمه B؟ الاحتمال ده بكام؟ simply 0.28. what is the probability that the soldier who have been hit with blood type A، يبقى 0.20. يبقى انا عرفت ان الريليتيف فريكوينسي بيديني البروبابيليتي بتاع ده. لو انا رجعت للمساله اللي فاتت، what is the probability وانا عندي الريليتيف فريكوينسي، what is the probability that the car with VIN number V6KLMNBBBBB دي تكون one of the cars sold in Kane، البروبابيليتي بيساوي 0.289. what is the probability that this Chrysler 300 with VIN number كذا is sold in Sheffield، يبقى على طول هيساوي 0.25. يبقى انا عرفت ان البروبابيليتي النجاح بتاعها الريليتيف فريكوينسي one of the major things that supported for you، انه بيمدك بالبروبابيليتيز بتاعتك if you like to have it. خلي بالك البروبابيليتي دي مهمة جدا، لان هو ده الاحتمال. مش مهندسين انتم تابعيني؟ تمام معاك يا دكتور. انت عارف الاحتمال ده، انت عارف يعني just hit my mind nowadays، يعني حاجة مع الcircumstances اللي بتحصل دلوقتي. انت دلوقتي شايف ان في روسيا واوكرانيا ودول بيضربوا دول ودول دخلوا على دول، شيء من هذا القبيل. انت عارف قد ايه probability is really very important؟ it's a life and death matter actually.
احتمال ان مثلا احتمال ان روسيا ما تنجحش انها تخش الكيف. ايه الاحتمال ده؟ انت متخيل لو انت جبت البروبابيليتي دي صح as a decision maker and what's gonna happen after this قد ايه it's gonna affect you، ازاي هتأثر عليك in making a decision. يعني لو انا اتعاملت ان راشا انا في البداية هو انا كعمر هو ما ليش دعوة باي حاجة، بس انا عايز اعرف يعني انا مع الرايقة انا عايز اشوف انا هسقف لمين عشان مصالحي بعد كده. شايف قد ايه البروبابيليتي بغض النظر مين صح مين غلط، ما ليش فيه، انا مش قصتي يعني دلوقتي، انا قصتي دلوقتي انا مش عايز ابقى مع اللوزر، انا عايز ابقى مع الوينر. انت متخيل قد ايه البروبابيليتي دلوقتي اتس ا لايف اند ديث ماتر؟ لان مثلا على سبيل المثال لو انا وقفت مع اوكرانيا وروسيا كسبت انا هتنفخ، ولو وقفت مع رشا واوكرانيا هي اللي كسبت الليله هتضايقني بعد كده في بعض المصالح اللي بيني وبينها. مثلا على سبيل المثال كعمر ملوش دعوه باي حد تاني، شايف قد ايه البروبابيليتي لمجرد مثال انت شايفه حاجه بتحصل اليومين دول قد ايه مهم؟ كمثال بسيط قد ايه البروبابيليتي مهمه؟ يبقى اذا انا دلوقتي في لحظه مجرد ما جبت الكلاسز عرفت الريليتيف فريكوينسي، ام سوري مجرد ما جبت الفريكوينسي الريليتيف لايتش كلاس جبت الريليتيف فريكوينسيز جبت البروبابيليتي. اللي انا هتكلم عليه حالا الكلام ده هو جاست فور تريننج او جاست فور نوليدج فور يو ان كوميوليتيف فريكوينسيز، وان كان مش بنستخدمه كتير ان كوميوليتيف فريكوينسي. ازاي تو جيت ام سوري ان كواليتاتيف داتا، هاو تو جيت الكوميونيتي فريكوينسي. كوميونيتي فريكوينسي بالعربي اللي هو اسمه التكرار التجميعي، وده بحسبه بسهوله. شايف الاي الفريكوينسي بتاعها 5 انقل ال5 بعدين 5 بلس 7 بقى ب 12 بعدين انقل 12 بلس 9 بقى ب 21 21 بلس 4 بقى ب 25. يبقى انت عرفت ان الكوميونيتي فريكوينسي كل ما بنزل تحت كل ما بيزيد. تاني بحسبه ازاي؟ خلي بالك يا محمود ال5 انا نقلتها زي ما هي، بعدين 5 بلس 7 بقى ب 12 بعدين 12 بلس 9 بقى ب 21 21 بلس 4 بقى ب 25. خلي بالك يا حبيبه ان اخر رقم في الكوميونيتي فريكوينسي ماست ايكوال للسامبل سايز او للسام اوف اول فريكوينسيز، لانك اصلا بتجمعيهم على بعض، فلازم اخر كاتيجوري موجوده في قلب الكوميونيتي فريكوينسي تيبل تكون بتساوي السامبل سايز. هنا 25 هنا 25. على فكره في كمان عمود اسمه ريليتيف كوميونيتي فريكوينسي، بصي RCF RCF relative community frequency. على فكرة ممكن غير ترتيبهم، يبقى community relative frequency it will make no difference in calculations. لو أنا عايز أحسب ال relative community frequency simply هاسم ال community frequencies على sample size، أو كلمة sample size يعني total number of frequencies، يبقى 5 divided by 25. أي بصي 5 divided by 25 12 divided by 25 21 divided by 25 25 divided by 25 and the remark that the last class or category in the frequency distribution of cumulative data must equal to 1 in relative cumulative frequency. يعني آخر category دي هي لازم تساوي 1 يا جورج. ليه؟ لأن أنت أكنك بتقسم 25، مش أكنك، أنت بتقسم 25 على 25 فبيساوي 1. نعيدها تاني، زي بجيب الكوميونيتي فريكوينسيز بنقل 5 5 بلس 7 يبقى 12 12 بلس 9 يبقى 21 21 بلس 4 يبقى 25. then لو أنت عايز تحسب الـ RCF يبقى 5 over 25 12 over 25 21 over 25 25 over 25. طيب انا بستخدمه في ايه الار سي اف؟ بحسب بي probabilities بس mainly in the quantitative data. هيبقى هتحس بي اوقع في الquantitative data مش في الqualitative data، لان دول mainly ما لهمش logical order
ما لهمش ترتيب منطقي. بس انا اتعلمت دلوقتي ازاي بحسبه. ارجوك بص بصة كويسة على التيبل بتاعك. انا عندي probabilities، عندي frequencies، اقدر اطلع شكل حاجات كتيرة قوي. طيب if I wanted to represent this data for people who don't like tables، في ناس اول ما تجيب له تيبل اكنك بترعبه، بتحط له حاجة رعب كده مش بيحب يبص عليه. في ناس كده ما تقدرش تلومه، داتا شكلها كتير وهتاخد وقت كبير عشان انا لسه هبص مين الخمسة ومين التسعة ومين الاربعة. انا متأكد ان انا لو قبل ما اتكلم في الجزء ده خبطتك الجدول ده بالشكل ده، حضرتك هتقف تبص عليه وهتبقى confused وهتحتاج تايم لغاية لما يعني interpret each column و each class بيرمز لإيه وبيعبر عن إيه وإيه الأرقام دي، وهتبص عليها أكتر من مرة. لكن in a parts of a second، لو أنا رحت جاي مدي لك الشكل ده، قلت لك ده التيبل بتاعي أهو، ده التيبل بتاعي، ورحت مدي لك البار تشارت ده، ما اعتقدش انك محتاج اي شيء. يعني لو انا بتكلم مع الرجل اللي معايا او ديسيجن ميكر او ديستريبيوتر او واحد مسؤول معايا، مجرد ما يضرب عينه هنا في ثانية واضح ان انت محتاج اكياس دم اكتر من الاو، لان الفصيلة دي هي الاكثر شيوعا الاكثر تكرارا. انت out of 25 عندك 9 soldiers with blood type O. واضح ان the least of them is AB for the troops that exist with you. Assuming that in sample اللي انت خدتها كانت فعلا representative. انا بشير للبار تشارت، وبحب ان البار تشارت يبقى على الاقل هو الشكل اللي انت بتتقنه اتقان تام. لاحظ ان انا كتبت تحت الكواليتيتيف داتا بتاعتي A B O A B، وكتبت على الفيرتيكال اكس الفريكوينسيز بتاعتي. طبعا لاحظ الباي تشارت، الباي تشارت ده هو برضو احد الريبريزنتيشن تكنيكس للداتا بتاعتي. وده برمله ازاي يا باشمهندسين؟ حد فاكر البريمتر اوف ا سيركل بيساوي كام؟ حد فاكر المحيط بتاع الدايرة بيساوي كام؟ The perimeter of a circle بيساوي كام؟ 2πr. 2πr. بصوا يا شباب، أنا لو حبيت to construct this shape هجيب composite، هجيب برجل وهختار النصف القطر radius، وبعدين هروح جاي حاسب 2πr، يعني 2π times radius اللي انت اخترته. كده انا جبت البريمتر بتاع السيركل بتاعتي. همسك البريمتر ده وهخش بيه على الريلاتيف فريكوينسي، امسك البريمتر تايمز 0.2، بعدين بريمتر تايمز 0.28، بعدين بريمتر تايمز 0.36، بعدين بريمتر تايم 0.16، بعدين هنزل بالكومبوزيت اقف واعمل السيركل بتاعتي، اقف على اي بوينت ات ذا ايدج، وروح فاتح الـ first distance اللي هي 0.20 times the perimeter، وروح عامل arrow أو mark هنا هو. بعدين أنقل الـ composite، أحط needle part هنا وامسك وافتحه بالمسافة بتاعة 0.28 times the perimeter وشد another mark وهكذا. بعدين from each mark to the center هشد the line. أصبح عندي دي الـ parts اللي represent الديستريبيوشن بتاع الداتا بتاعي. وبرضو سهل قوي، مجرد مضرب عينيا واضح ان الجزء ده اعمل له بقى ايه كي كده في الجنب، ان مثلا اليلو ده او، ان الازرق بي، ان مش عارف وهكذا. يبقى انا جبت الالوان كلها وعرفت التوزيع بالظبط. طبعا في الامتحان انا مش هحرك، انا فاهم طبعا حضرتك يجي في دماغك دلوقتي انا هجيب كامزت، لا مش هتحتاجه، انا مش هجيب لك ده، يكفيني ان حضرتك عرفت. لكن الشكل ده لا، مهم انك تبقى فاهمه كويس. انزل معايا برضو، مش ده الشكل الوحيد. انا ممكن استخدم مثلا الفريكوينسي بوليجون، وده سهل قوي بدل البار تشارت. كل اللي انا هعمله، انا هاجي في قدام الاي كده وهعمل هنا نقطة في الوسط، وهنا بوينت ات ذا ميدل،
وهنا بوينت at the middle وهنا بوينت at the middle. او قدام الـ A هحط نقطة عند الخمسة، وقدام الـ B هحط نقطة عند السبعة، وقدام الـ O هحط نقطة عند 9، وقدام الـ AB هحط نقطة at 4. بعدين we will connect these points all together زي ما انت شايف في الفريكوينسي بوليجون اللي موجود قدامك. الشكل اللي جنبه بيعبر عن الكوميوليتي فريكوينسي، ويعني مش ذو أهمية قوي. تاني ده اسمه فريكوينسي بوليجون. لو انا رجعت للشكل اتفضل استاذنك، بس التيبل اللي هو فوق ده اهو ده وبالنسبه للسي اف والار سي اف، انا لو كنت بدلت ما بين البي والاو كده الارقام ممكن تتغير صح؟ بتتغير. ما هو مش هنا بس، ده فيهم كلهم. ما هو الفريكوينسيز مش هيبقوا 5 7 9 4. لو انت كنت حطيت الاو الاول كانت بدل الاي يعني ونزلتهم تحتيها كان هيبدا ب 9 5 7 4 ما يتغير. انت فارق معاك ايه؟ معايا؟ اكيد هيفرق معايا في كده البروبابيليتي بتاعتي هتتغير. لا، البروبابيليتي اجمالا هتدناها بواحد، ولو انت حبيت تجيب البروبابيليتي بتاعت كل واحد منهم هتفرق معاك ايه. يعني لو انا جبت الاو دي مكان الاي هيبقى البروبابيليتي انك تلاقي سولجر وزبلات طيب او كان برضو هيبقى 0.36 وهيبقى في الاول. قصدك بالنسبه للارقام في التجميع؟ اصلا انا قلت لك كمان من شويه خلي بالك ان الكوميوليتيف فريكوينسي والريليتيف كوميوليتيف فريكوينسيز بالنسبه للداتا اللي هي كواليتاتيف مش مهمين قوي، مش مينينجفول قوي، لان زي ما انت قلت لو انا غيرت هتتغير الريزلتس بتاعتهم. معايا احمد؟ معايا معاك عبد اللطيف. ايوه يا عبد اللطيف، ايوه كلامك مظبوط ومش هيعملوا ديفرنس معايا. الارقام بالفعل هتتغير. ما انا لو جبت الاو فوق كان هيبدا بقى هتلاقي الرقم ده ب 21 بعديه يجي 25 بلس 5 يبقى 26 وهكذا. الارقام طبعا هتتغير. معايا يا ولدي؟ مع حضرتك. اوكي، بس طبعا مش مهم بالنسبه لي الكوميونيتي فريكوينسي والريليتيف كوميونيتي فريكوينسي بالنسبه للكواليتيتيف داتا لان ما لهمش لوجيكال اوردر يا عبد اللطيف، بس انا يهمني ازاي بتعملهم. فاهمني؟ تمام. اوكي انزل معايا بقى. طيب انا عايز احسب probabilities زي ما انا قلت لك كده. انا عندي injured soldier، عايزك تجاوب على probabilities الاتيه. what is the probability that this injured soldier was a blood type AB؟ احتمال ان يكون blood type بتاعه AB. حد يقدر يقول؟ بنجمع الخمسة والسبعة وبعد كده نسمع قدامك قدامك. What is the probability of having a soldier with blood type AB؟ AB بس 16% اللي هي 0.16. طيب what is the probability that of having a soldier with blood type A or B اللي انت قلته؟ اللي هي 5 plus 7 على 25 ولا اي حاجه 0.20 plus 0.28 0.48. oh. just like that. تمام. طيب what is the probability of having a soldier if we have an injured soldier that the blood type will be anything other than OB؟ يبقى الاو بي هتتشال والاي والاي بي هتجمع مع بعض. مظبوط، اجمع 0.20 plus 0.16 يعني 0.36، او اروح قايل البي والاو 0.28 plus 0.36 والريزلت اللي تطلع subtracted from 1 اطرحها من 1. الكلام ده كله موجود عندك هنا. What is the probability of having a soldier with blood type other than A or B؟ يبقى إذن simply أنا I can get the sum of A و B اللي هو 0.48 then subtract it from 1 هيدي لك 0.52. أو مش أنت عايز حاجة خلاف A و B يبقى هجمع 0.36 زائد 0.16 هيدي لك نفس الريزلت. طب تفتكر أنا ليه represented الحل إن أنا أجمعهم على بعض وأطرحهم من واحد؟ لأن يا شباب ممكن ما يبقوش يعني in another scenario in another example of a qualitative data
ممكن مش يبقوا أربعة كاتيجوريز بس، ممكن يبقوا more than four categories. يعني ممكن، يعني مثلا على سبيل المثال لو أنا بتكلم على colors of cars in the Egyptian streets، ألوان العربيات في الشوارع المصرية، هيبقى عندي أحمر وأزرق وأخضر وسماوي ومش عارف وفضي مش عارف إيه، وفي أبيض وفي أبيض مش عارف لؤلؤي، وفي أسود وفي أسود أسود مش عارف شكله عامل إزاي. يعني هيبقى عندي هنا مجموعة الكواليتيتيف داتا كتيرة جدا. فلو أنا مثلا قلت لك what is the probability that our customers will prefer a color other than black and white، يبقى أنا في الحالة دي مش هقدر أجمع كل الألوان، أو هيصعب علي أن أجمع كل الألوان عشان أحسب probabilities. لكن الأسهل أجيب probability of black probability of white وأجمعهم على بعض وأطرحهم من التوتال. يا ترى الناس فاهمة أنا بقول إيه؟ آه يا دكتور كل واضح؟ حد له استفسار قبل ما أنقل؟ بشوي جورج كله تمام؟ آه تمام. لا أنا تمام. تمام روعة. عاصم متابعني ما سمعتش صوتك النهاردة. أندرو إيه الأخبار؟ تمام يا دكتور. تمام. تعال ننزل مع بعض ونبص على النوع الثاني من الداتا، وأنا هنا بكلمك على الكوانتيتيتيف داتا. إحنا we will summarize a quantitative data، اللي هي الداتا الكوانتيتيف. يعني إيه quantitative data؟ All types of data that can be reported numerically. يعني هي الداتا اللي أقدر إن أنا أعملها numerical، to represent it numerically. فبيقول هنا quantitative data is more practical for us other than anything else. Follow the coming example which will help us demonstrating the required information. تعال بص على المثال ده، هيدي لك خلفية كويسة جدا عن quantitative data. Quantitative data هي all sorts of data that can be reported numerically. هي كل الداتا اللي أقدر أترجمها أنها أرقام. تعال بص كده، هتلاقي بيقول لك اولا السيناريو هنا بيقول لك ان في شركه بتنقل المقر بتاعها لمقر جديد، فهي they are interested in the distance their employees drive each day from home to work. فعملوا كويستشنير بيلموا داتا، لموا الناس وقالوا لهم كل واحد يقول لي من بيته لمكان للمكتب الجديد ده هيسوق قد ايه. خدوا سامبل اوف 20 employees، فكل واحد ادى الرقم ده 1 2 3 miles 6 miles 7 miles 12 miles 13 miles 26 9 5 18 7 3، زي ما انت شايف شويه الداتا اللي موجوده قدامي اللي انا collected from field. ايه المطلوب؟ organize الداتا دي in a frequency distribution with six classes. دايما في المسائل بتاعت الكوانتيتيف أنا هحدد لك الـ number of classes، أو أنت تقدر to choose the number of classes if it was your own problem. لو مش سألتك أنت اختار الـ number of classes، لكن أنا لو جالك حاجة في الامتحان لازم أحدد لك الـ number of classes عشان كلنا نعمل tables قريبة من بعض. بيقول construct a cumulative frequency and O give. هنعرف يعني إيه cumulative بقى frequency بيفيدني إزاي، لأن دي quantitative data. Draw a suitable graph to represent the given data. ارسم شكل يوضح الداتا بتاعتك. يلا نحل. بيقول لك the following have to be in mind. قبل ما نبدأ الحل الحاجات دي مهمة قوي انها تكون في دماغك. خلي بالك اللي انا هقوله دلوقتي يجي لك multiple choice questions. يجي ضمن multiple choice questions. بيقول the following have to be in mind. The classes that you will design must be of equal widths. لازم يبقوا equal widths. Classes must be mutually exclusive وبالتأكيد collectively exhaustive. Number three, classes must be continuous. الclasses والintervals اللي انت هتعملها لازم تبقى متصلة وبعدها. A number of classes should be sufficient for a clear description of data. يعني عدد الclasses لازم يكون كافي انك توزع الداتا بشكل كويس. خلي بالك دول مهمين جدا.
أول حركة هعملها علشان تو ديزاين الفريكوينسي ديستريبيوشن تيبل بتاعي هوجد الرينج. يعني إيه الرينج يا عبد الرحمن؟ هشوف الهايست فاليو ناقص اللوست فاليو. تعال بص كده يا عبد الرحمن على أكبر رقم observation موجودة واللوست observation موجودة. مين الأبر باوند ومين اللور باوند؟ أوكي يا شباب جو أهيد. فين أكبر observation؟ 18. فين الليست of them؟ واحد. يبقى الرينج بيساوي الdifference between the highest value and the lowest value. بعدين زود على الرينج ده 1 يبقى 18 minus 1 ب17. 17 plus 1 دايما هزود 1. Then divide the denominator, divide this value by the number of classes. أنا قلت لك اعمل frequency distribution with 6 classes. يبقى أنا أول حاجة جبت الرينج زودت على الرينج 1 الفاليو هقسمها على 6. أهي يا شباب find the range of the data يبقى 18 minus 1 بيساوي 17 divide the range by the number of classes يبقى 17 plus 1 divided by 6 يدي لك 3. خلي بالك لو ده ما طلعش integer يعني لو ما طلعش رقم صحيح approximated to the upper integer أو to the following integer number. يعني مش تعمل approximation بدماغك أو بالrules بتاعت الapproximation. ما أقصده إن مثلاً يا عبد الرحمن سي في مسألة تانية جيت أقسم دول فعلى 6 فرحهم مدين لي 3.1. في الحالة دي خد الكلاس ويتس بفور. لو جيت في مسألة تانية لقيت مثلاً الفاليو 3.9 برضو خد الكلاس ويتس بيساوي 4. يعني أنا بعمل أبروكسيميشن للفولوينج انتجر if you like. معايا عبد الرحمن؟ أيوة. تمام؟ مش بعمل زي مثلا لو 3.5 and لو less than 3.5 تبقى ب 3 لو more than 3.5 يبقى ب 4. لا أنا مش عامل كده. أنا لو عندي 3.05 أخد 4. فهمني؟ باخد دايما approximation للنكست انتجر للرقم الصحيح اللي جاي بعد كده. نعيد تاني لو انا عايز ان انا احدد الكلاس ويتس عرض الفترة او الانترفال ويث احدده ازاي؟ عملية بسيطة خالص. number one find the range. معايا خديجة؟ هروح ادور على اكبر رقم موجود 18. دوري على اقل observation which is 1. ده الأبر باوند واللور باوند. get the difference between them يبقى 18 minus 1 بيساوي 17. add على 17 1 يبقى 17 plus 1 طلعت 17 plus 1 طلعت 18. this value divided على number of classes اللي already supported in your problem في المسألة بتاعتك. لما بعمل كده يا باشمهندسين يبقى 18 على 6 هيساوي 3. دلوقتي هبدأ أرتب الانترفلز بتاعتي. روح يا عبد الرحمن على اللور باوند أقل رقم. أقل رقم كان بون وأنا دلوقتي عرفت الانترفل ويتس بيساوي 3 يبقى أنا هروح أهو 1 بلس 3 يساوي 4 يبقى الفرست كلاس هتبقى from 1 to 4 السكند كلاس starting from 4 to 7 ببدأ واحد ده اللور كلاس أزود عليه الانترفل ويتس بأربعة بعدين الأربعة أنقلها تحت وزود عليها 3 تبقى 7 بعدين 7 ينزل تحت زود عليه 3 يبقى 10 10 بلس 3 يبقى 13 13 بلس 3 يبقى 16 16 بلس 3 يبقى 19 وسكت. شمعنا ليه وقفت عند 19؟ ليه ما قلتش 19 بلس 3 ديني 21؟ شمعنا وقفت عند 19؟ لأن عشان الأبر باوند ب 18. مش أنت الحد الأعلى في الأوبزرفيشنز دي كان 18 يبقى أنت مش محتاج من 19 ل 21. كمان نقطة هم دول كم كلاس يا باشمهندسين؟ 1 2 3 4 5 and 6 6 classes.
يبقى انا دلوقتي عرفت معلومتين غايه في الاهميه. اولا عرفت ازاي تو ديزاين الفريكوينسي تيبل بتاعي وتو بي شور ذات ذا فيرست اوبزرفيشن ام سوري ذا لوور باوند ويذن ذا فيرست انترفال، يعني الحد الادنى موجود في اول فتره والابر باوند موجود ات ذا لاست اوبزرفيشن، وبدات وتحكمت في النمبر اوف كلاسز او النمبر اوف انترفلز. تمام يا باشمهندس؟ لغايه هنا في اي مشكله مع اي حد؟ هو الست اللي انا قسمت عليها دي تبقى ايه يا دكتور؟ النمبر اوف كلاسز اللي انا اديتها لك في الاول. انا بقول لك اورجانيز ذم اقصد الاوبزرفيشنز دي ان ا فريكوينسي ديستريبيوشن ويز ها 6 كلاسز. تمام كده شفتها؟ تمام تمام روعه. طيب بعد ما عملت ده عايز ابدا اعمل التالي. سيبك من الكلاس مارك دلوقتي، بس للعلم او قبل ما اكمل خليني اقول لك عليها دلوقتي. الكلاس مارك هو ميجر انا هحتاجه بعد كده، وهو سيمبلي الكلاس ميد بوينت نص الفتره. يبقى انا بسهوله جدا، مش انت جبت الكلاس الاولاني 1 تو 4، قول 1 بلس 4 ديفايدد باي 2 يدي لك 2.5، اللي بعديها يبقى 4 بلس 7 ديفايدد باي 2 يبقى 5.5، اللي بعديها 7 بلس 10 ديفايدد باي 2 يبقى 8.5، اللي بعديها 10 بلس 13 يدي لك 23 ديفايدد باي 2 يبقى 11.5 and so on. لو انت خدت بالك ده الكلاس مارك بتاع الفيرست انترفال اللي هو 1 بلس 4 ب 5 على 2 ب 2.5، زود على الفاليو دي 3 هيدي لك برضو 5.5، زود عليها another 3 اللي هو انترفال ويدث هيدي لك 8.5، زود عليها 3 يبقى 11.5، زود عليها 3 يبقى 14.5، زود عليها 3 يبقى 17.5. يبقى انا قدرت على طول ان انا اجيب الكلاس ماركس بتاعتي، يا اما اني اجمع lower bound والupper bound بتاع الفيرست كلاس واقسمه على 2 وبعد كده ازود كلاس ويدثز، يا اما ان انا على طول امسك كل كلاس اجمعهم على بعض واقسم على 2. تمام يا باشمهندسين؟ اوكي تمام تمام تمام. طيب انا عايز بقى ابدا اجيب الفريكوينسي واجيب التيري. ازاي هبدا اجيب التيري؟ همسك اول اوبزرفيشن اللي هي ب1، الوان ده موجود في الفيرست كلاس، اروح شادد خط معايا جورج. نمبر 2 الاثنين، الاثنين كاوبزرفيشن اوريدي اكزيست ان ذا فيرست انترفال، اشد كمان شرط. 6 يبقى ده اكزيست ان ذا سكند انترفال. طب 7 احطها في السكند كلاس ولا في الثيرد كلاس؟ لو حصل ان عندي فاليو موجوده انها upper bound بتاع class و lower bound بتاع class، اختار ان الobservation دي تبقى في lower bound. يعني السبعة دي موجودة في second class و third class، السبن دي تحط لها مارك في third class. اشمعنى يا عبد اللطيف؟ لان الفيرست كلاس دي بتقول it contain values more than or equal to 1 but less than 4. يعني يا خديجة الارقام اللي تخش اللي في الفيرست كلاس هي كل الارقام اللي اكبر من او تساوي 1 لكن اقل من 4. طب الانترفال اللي بعديها all the values that starting from 4 أو more than or equal 4 and less than 7. يعني كل الداتا اللي أكبر من أو تساوي 4 ولكن أقل من 7. اللي بعدها all the data that is more than or equal 7 but less than 10. يبقى أنا لو حصل عندي 7 هحطها في second interval ولا في third interval؟ لا، السبعة دي تتحط في الثيرد انترفال أي الثيرد كلاس. تمام يا باشمهندسين؟ واخدين بالكم أنا بقول إيه؟ طيب الرقم اللي بعد كده 12، يا ترى 12 ده يتحط في أنهي كلاس؟ ال 12 ده أعتقد إنها في الفورث كلاس، أجي على الفورث كلاس أروح شد شارت. ظهرت 13، يا ترى 13 احطها في الفورث كلاس ولا في الفيفث كلاس؟
احطها في الكلاس ده ولا اللي تحته؟ بيتهيالي في الفاف اللي تحت اللي تحته كده مظبوط. هكمل بقيه الداتا. كل رقم بيظهر في مكانه بالظبط داخل الانترفال بتاعته بالظبط. طبعا بالتاكيد انا كده جبت التيلي، يعني اقدر احول التيليز الى فريكوينسيز. دول خمسة، ده خمسة، ده تلاتة، ده واحد، ده اربعة، ده اتنين. طبعا for sure if we sum all these frequencies، لو انا جمعت الفريكوينسيز دي كلها على بعضها هلاقي their sum equal to 20، يبقى 5 plus 5 plus 3 plus 1 plus 4 plus 2 هلاقيهم بيساوي 20 and they must equal to 20. حبيبة ليه لازم يساوي 20؟ ليه الأرقام دي مجموحها لازم يساوي 20؟ لأن الـ number of observations أصلاً بيساوي 20. وانت لازم تاني الفتر ليه لازم لو أنا جمعت الفريكوينسيز كلها تساوي 20، إيه اللي خلاه لازم؟ ليه لازم؟ لأن الفريكوينسيز دي انت جبتيها من الـ observations كلها، صح كده؟ أيوة، عشان ده التوتل بتاعهم. مظبوط، صح كده. يبقى إذن أنا جبت الفريكوينسيز توتال نمبر اللي هو بيساوي 20 اللي هو لازم يساوي السامبل سايز. طبعا لو أكبر أو أقل يا حبيبة يبقى أنت غلطانة في رقم من الأرقام دي أو في جمع من دول. مجرد ما أنا جبت الفريكوينسيز أقدر أجيب الريلاتيف فريكوينسي. حد فاكر إزاي بجيب الريلاتيف فريكوينسي يا باشمهندسين بالمسألة اللي فاتت؟ هننسب الخمسة على ال أول واحدة هتبقى 25 التوتال. أيوه، كل frequency will be divided by the total number. يبقى 5 over 20, 5 over 20, 3 over 20, 1 over 20, 4 over 20, 2 over 20 get the sum which equal to 1. مجموعهم بيساوي 1. طيب ازاي احسب الكميوليتيف frequency؟ نعم؟ على طول بيبقى بواحد صح؟ لازم طبعا، لأن ما هي دي عبارة عن 5، الرقم الأولي ده عبارة عن 5 على 20، اللي تحتيه 5 على 20، اللي بعديه 3 على 20، 1 على 20، 4 على 20، 2 على 20، لو أنت جمعتهم هيبقوا 20 over 20 يبقى بيساوي 1. واضحة؟ ماشي واضحة. طيب عايز أحسب بقى دلوقتي الكوميوليتيف فريكوينسي، حد يقول لي أعمله إزاي؟ يبقى أول واحدة خمسة، بنحط أول مرة الخمسة، بعد كده بنزود عليها كل خمسة بلس خمسة 10 بعدين 10 13 plus 1 يبقى 14 plus 4 يبقى 18 18 plus 2 يبقى 20. روعة. أي حد عنده مشكلة إزاي يحسب الكوميوليتيف فريكوينسي؟ واضح؟ ها؟ شباب تمام. واضح؟ تمام. طب عايز أحسب الريلاتيف كوميوليتيف فريكوينسي أعمله إزاي؟ 0.25 أنا بعد كده مع 0.25 هتبقى 0 وانت 50 ونكم نجمع مع بعض. روعة. انت قلت لي اسمك ايه؟ شاب اسامة. مش سامع. شاب اسامة دكتور. شاب اسامة. ايوه شهاب. بص يا شهاب، بص شهاب عملها روعة. شهاب قال الريلاتيف كوميوليتيف فريكوينسي انا اقدر احسبه باسلوبين. اقدر امسك 5 over 20 10 over 20 13 over 20 14 over 20 18 over 20 20 over 20. وممكن اعمل حاجة تانية، ممكن اقول الرقم الاولاني 0.25 plus 0.25 is gonna be 0.50 50 plus 0.15 is gonna be 0.65 0.65 plus 0.05 by 0.70 0.70 plus 0.20 بقى 0.9 0.9 plus 0.1 بيساوي 1. والاثنين صح. ايوه صح 100 100. حسبت الريلاتيف كوميوليتيف فريكوينسي زي ما انتوا قلتوا كلكم يا باشمهندسين. مطرح ما انا واقف هنا في اي رمز او رقم في الجدول ده مش معروف هو جه منين؟ ارجوك بص كويس قوي. لا تمام يا دكتور. طبعا وانا بكتب بشيك، عارف ان sum of relative frequencies بيساوي 1، لازم بيساوي last category او last class في ال relative cumulative frequency. تمام. طيب انا بعد ما عملت ده عايز to represent الداتا دي. بعد ما عملت ده عايز to represent الداتا.
اسهل طريقه اقدر تو ريبريزنت الداتا دي بيها هي الريليتيف ام سوري هي الهيستو دايجرام. الهيستو دايجرام اللي هو بيناظر البار تشارت في الكوميوليتيف في الكواليتيتيف داتا. يعني الداتا الكواليتيتيف انا بشتغل الكواليتيتيف داتا بعمل بار تشارت، الكوانتيتيف داتا بعمل هيستو دايجرام. الشكل اللي قدامك ده، الشكل اللي قدامك ده انا هبداه 1-4 او هكتب كده 1, 4, 7, 10, 13, 16, 19. اكشوال بحط على الهوريزونتال اكس اللور باوند بتاع الفيرست انترفال اللي هو 1، ذن همسك الابر باوندز بتاع الكومينج انترفلز اكتبه فيبقى 1 جنبها 4 بعديها 7 بعديها 10 بعدها 13 بعدها 16 بعدها 19 وهكذا. ده الهوريزونتال اكس. اجي على الفيرتيكال اكس ابص على اكبر فريكوينسي عندي، اكبر فريكوينسي كان ب 5، يبقى انا هروح نازل على الهوريزونتال اكس كاتب 0, 1, 2, 3, 4, 5, and 6. لاحظ ان البوينت دي 0 بالنسبه للفيرتيكال اكس لكنها ات 1 اون ذا هوريزونتال اكس. ممكن على فكره ابدا من 0 بس هسيب 1 وبعدين ابدا اعمل المستطيل الاولاني او الشكل الاولاني ده. عشان اعمل الهيستو دايجرام هاجي من عند الواحد اطلع لفوق قدام الفريكوينسي اللي هو بخمسة، اشد خط واروح نازل عند الرقم اللي هو باربعة، بعدين عند الاربعة الفريكوينسي اللي بعديه بكام؟ بصوا كده يا شباب الفريكوينسي، خليني اخليها انا عايزهم هما الاتنين بس ايه بموجودين قدامك كده. هاجي من 1 لفور هاف عند 5، بعدين from 4 to 7 هروح عند الفريكوينسي اللي هو 5، انا مشاور عليه في التيبل. يبقى انا هروح نازل هنا from 4 to 7 هروح طالع قدام الفريكوينسي شادد شارته وروح قافل الجدول التيبل. بعدين هاجي from 7 to 10 ادي 7 وده 10 هروح نازل في الفريكوينسي قدام 3، اجي قدام 3 اروح شادد شارته كده وروح نازل vertical line وهكذا. اصبح ده الشكل بتاع الهيستو دايجرام. ملحوظتين يا شهاب، البار تشارت الكولمز دي سيبريتد عن بعض لان بالنسبه للكوميوليتيف بالنسبه للكواليتيتيف داتا الداتا بتاعتك ملهاش لوجيكال اوردر، لكن في حاله الكوانتيتيف داتا في لوجيكال اوردر ان الانترفال 7 و10 هي بعد الانترفال 1 و4، 4 و7 بعد 1 و4 اند بيفور 7 و10. يبقى أنا على طول قدرت أرتب الكلاسز بتاعتي وهي لها لوجيكال أوردر. على فكرة لو حبيت أعمل فريكوينسي بوليجون هاجي هنا عند الكلاس مارك أحط نقطة هنا نقطة هنا نقطة ووصلهم ببعض بالشكل ده كده داني فريكوينسي بوليجون. سؤال وملحوظة يا عبد الرحمن، أنت شايف إيه الرقم اللي مكتوب هنا 2.5؟ شايف أنا كاتب هنا 2.5، هو actual يعني أنا كتبت الكلاس مارك، هو مش أنا اللي كتبت، هو الجرافر اللي عملت بيه الشكل ده، لأن المسافة دي عشان أكتب هنا واحد وبعدين أربعة وبعدين هيبقى مش هيبقى شكلها حلو، فهو اختار أنه تريبريزنت الرقم اللي في الوسط عن طريق الكلاس مارك which is acceptable. ما هو اسمه أصلا كلاس مارك، يعني هو المارك بتاع الفيرست انترفال اللي هو 2.5. يبقى أكني قلت قدام 2.5 أو خلال الفترة من 1 to 4 اللي هو الميد بوينت بتاعتها 2.5 الفريكوينسي بيساوي 5 وهكذا. باشمهندسين أي مشاكل نفسية مع أي حد؟ تمام دكتور. انزل معايا الشكل بتاع الريلاتيف كوميوليتيف فريكوينسي as an هيستو دايجرام مش مهم عندي، لكن ده مهم عندي، الشكل ده مهم اللي هو الـ RCF Relative Cumulative Frequency. طب الـ Relative Cumulative Frequency ده أنا بعمله إزاي؟ شوف يا شهاب أنا هعمل إيه؟ أنا همسك نفس الـ Horizontal X 1, 4, 7, 10, 13, 16, 19
بعدين هروح احط ال vertical x. لاحظ ان الريلاتيف كوميونيتي فريكوينسي في كل المسائل بيبقى بواحد، فرحت ماسك الريلاتيف كوميونيتي، رحت ماسك ال vertical x وقسمته 0.20.4.6.81. بعدين مسكت التيبل بتاعي، خلي بالك هبص على الابر باوند واحط قدامه الفاليو، يعني قدام ال 4.25، عند ال 4 حطيت 0.25. مش منسين متابعني؟ قدام ال 7 اهو، قدام ال 7 رحت حاطط 0.5، قدام ال 10 رحت حاطط 0.65 زي ما شايفين، قدام ال 13 هروح رايح حاطط 0.70، قدام ال 16 اروح حاطط 0.9، قدام ال 19 احط 1، قدام ال 19 رحت حاطط 1، وهبدا تو كونكت البوينتس دي كلها مع بعضها زي ما حضراتكم شايفين كده. جبت الاو جيف دايجرام او الريليتيف كوميوليتيف فريكوينسي، خلي بالك من اسمه او جيف دايجرام، اسمه ليد ذان ديستريبيوشن، اسمه ريليتيف كوميوليتيف فريكوينسي، له ثلاث اسامي. طيب أهميته في إيه؟ هتكلم عليها كمان شوية صغيرين. تعال بقى إيه، هقف أنا يعني مش هدي المثال اللي جاي، المثال اللي جاي ده هقوله المحاضرة اللي جاية، لكن تعال نسألك على شوية probabilities كده، عايز أتأكد إن أنت عارف تجيبهم. خلينا اختار بعض الأسامي الشيقة وناخد برضو إيه attendance بالمرة. download attendance. يوسف، يا ترى المايك بتاعك شغال؟ يوسف معانا ولا مش معانا؟ يوسف احمد تقريبا. طيب عبد الله محمد ابراهيم، المايك بتاعك شغال؟ دكتور ايوه، يوسف احمد المايك عنده بايظ. ماشي، بس انا افضل بعد كده لازم يحاول يظبط المايك بتاعه، معلش. احمد مدحت، احمد مهران، ايوه دكتور، ايوه دكتور، معاك كده يا احمد. خلاص هكلم احمد مهران الاول وبعدين هرجع لك. احمد مهران، لو سمحت، ايه رايك لو انا قلت لك what is the probability that we will get an employee driving a distance between 4 and 7 miles to his office؟ يا ترى البروبابيليتي دي تبقى بكام؟ اجيبها منين؟ والله دكتور مش عارف. ازاي؟ امال انت قاعد معايا ازاي لغايه دلوقتي مش عارف حاجه زي كده؟ لو انا عايز احسب البروبابيليتي دي يا احمد بسهوله خالص، انا قلت لك درايفنج ا ديستانس بتوين 4 اند 7، يبقى انا هخش على الكلاسز بتوين 4 اند 7، وده واضح عندك اهو، ان سكند كلاس موجود عندك اهو في السكند كلاس اي. تمام دكتور. اروح رايح قدام الكوميوليتيف فريكوينسي، اروح رايح قدام الفريكوينسي بتاعها، الريليتيف فريكوينسي بتاعها 0.25، يبقى البروبابيليتي ان انا الاقي واحد من الامبلويز درايفنج ا ديستانس فروم 4 تو 7 بيساوي 0.25. برضو سعادتك مستر احمد، لو قلت لك what is the probability of having an employee driving a distance from 10 to 13 miles، ما هو احتمال اني الاقي موظف بيسوق مسافة من 10 ل 13 ميل؟ قول يا احمد. هتبقى 0.15. الرقم اللي انا مشاور عليه، انا تمام. قلت between 10 to 13 يبقى 0.05. تمام. طيب برضو سيادتك، برضو سيادتك، what is the probability of having an employee driving a distance from 4 to 10؟ 4 to 10؟ آه تمام. هتبقى هجمع بقى دكتور، هجمع الـ 0.25 مع الـ 0.15. مظبوط، I get the sum of 0.25 plus 0.15. روعة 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 يا أحمد، أجيب المجموع بتاعهم.
طيب تن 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 تن. طيب خلينا نقول مي. What is the probability of having an employee driving a distance less than 7 miles؟ ما هو احتمال ان نلاقي موظف بيسوق مسافة اقل من 7 ميل؟ رأيك اعمل ايه؟ يا هعمل 0.25 plus 0.25 لهم اول اتنين. مظبوط. وممكن حاجة تانية انت مش محتاجة تجمعي اصلا يا ماي، مش انا عايز less than 7 miles، اطلعي على الرودة هتلاقيها موجودة قدامك اهي، شايفة ادى relative cumulative frequency، شفتيها؟ اه تمام. ما هو relative cumulative frequency بيديلك less than distribution direct، يعني students I'm sorry employees driving less than 7 هيبقى 0.5، employees driving less than 13 miles هيبقى 0.7، less than 16 mile هيساوي 0.9. لذلك ده relative cumulative frequency هنا له معنى كبير جدا. هناك في الكواليتيتيف داتا ما كانش له معنى يا مي، لان ما فيش لوجيكال اوردر، لكن هنا في لوجيكال اوردر فيجيب لك للذان الأبر باوند. معايا يا مي؟ تمام. مس حبيبة أو بشمهندسة حبيبة، تقدري تقولي لي what is the probability of having an employee driving a distance more than 0.9 miles؟ لو قلتيها أبقى مبسوط قوي يا حبيبة. إيه احتمال أني أجيب واحد يسوق مسافة أكبر من 9/10؟ I'm sorry، أكبر من 16 miles. أكبر من 0.20 وهجمعها مع 0.10. أنت خدتي بالك من السؤال؟ تاني معلش. What is the probability؟ ما هو احتمال إن ألاقي employee driving a distance more than 16 miles؟ هتبقى 0.10. هتبقى 0.10. على فكرة أنت جبتيها منين؟ يعني ايه؟ يعني حسبتيها ازاي؟ حضرتك قلت اكبر من 16 فهي اخر واحدة. مظبوط، انت كلامك صح على طول. لما قلت اكبر من 16 قالت 0.1. بس يا حبيبة انا يهمني الفت نظرك لحاجة تانية تهمني. انا لو كنت عايز اعمل دي اكتر من 16 سهلة قوي، انا عارف ان التوتال ب1، هقول 1-0.9، هروح قدام ال 16 على ال relative cumulative frequency اللي هو بكام اصلا يا حبيبه؟ بكام؟ 0.90. take it out from 1، اطرحيها subtracted from 1 لان انا عارف ان التوتال ب 1، هيبقى 0.9 ناقص 1 يديلك 0.9 1-0.9 هيديلك 0.1 على طول. تمام. طب اشمعنى هي مش غلاسة يعني، بس هو اشمعنى أنا قلتلك على اللي أنا قلته ده؟ طب ما أنت إجابتك صح وخلاص، لأن ببساطة يا حبيبة لو أنا جيت أقولك what is the probability of having an employee driving a distance more than 13، أكتر من 13، هنا هتضطري تعملي الأسهل اللي أنا بقول عليه اللي هو 0.1-0.7. أوه تمام صح، هيبقى 1-0.7 بيساوي 0.3. الأذر سولوشن إنك هتقولي 0.20 plus 0.1، صح ولا إيه؟ صح. يبقى إذن أنا بحتاج الrelative cumulative frequency عشان أجيب probabilities less than certain value، أقل من رقم محدد، أو more than certain value، أو أكبر من رقم محدد، عن طريق إن أنا أوجد less than وأطرحه من واحد. معايا حبيبة؟ تمام. اوكي طبعا انا هقف معاك لغايه هنا وهكمل المره اللي جايه ان شاء الله من غير مقاطعه. هبدا عند اكزامبل 2.3 هكمله علشان ما يبقاش الموضوع زياده عليك، وبعدين هنتكلم برضو على probabilities، ولو قدامي chance in the next lecture هخش على شابتر 3. لو سمحتوا يا باشمهندسين
أتمنى أن المحاضرة بتاعت النهاردة تكون واضحة جدا قدامك، وأرجوك حاول أنك تذاكرها النهاردة، هيفرق معك قوي لو ذكرتها النهاردة، لأن المعلومات اللي أنا اديتها لك لسه متجمعة في دماغك سهلة، فهتلاقي العملية بالنسبة لك أسهل بكتير. فأرجوك وحاولوا لو قدرت تعدي عليها النهاردة هتفرق معك كتير قوي، مش هتبذل مجهود بعد كده أنك to memorize something، هيبقى الداتا في دماغك وتعملها على طول. متشكر جدا لحضراتكم، just a second، ومتشكر ان احنا النهاردة غالبيتنا كان موجود on time. let's stop recording.